والله خلقكم ثم يتوفاكم ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم بعد علم شيئا إن الله عليم قدير۔ اللہ ءَ شمارا جوڑ کتگ، پدا شمارا کشیت و چہ شما لہتے ترینگ بیت پہ سلتریں عمرا، تاکہ آ ہچ مزانت رند چہ زانگا۔ بے شک کہ اللہ زبریں زانوک و مزنیں طاقتورے۔ ارذل العمر، پیری ءِ ہما گڈی و آخری وہدیں کہ آ عمرا مردم ءِ دراہیں اعضا جواب دیاں و کار کنگا یلہ دینت و انسان ءِ یادداشت و حافظہ پہک کمزور باں۔ چہ اے عمرا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ پناہ لوٹت کہ اے اللہ، من ءَ پیری ءِ اے عمرا سر مکن۔ صحیح البخاری، کتاب التفسیر، تفسیر سورۃ النحل، عن انس بن مالک رضی اللہ عنہ۔